Që në vendën u qenë Orient News, Bultana Kurdi e Varbashu e dhe Spreke e Dasar Nuqe. Le Shekë Maksud e Gundavari Afrin e Sherru Toparan, Washington dhe Beja e Rishin Turki le Dizhi YPG, operasyona le Dizhi Daesh e pushtike. Gjibili i Gjebhata al-Nusra u rekhësna Daeshi, Aliën Suri le Ser Agërbest e lehefkirin. U rejima Suri hëlbëgjartëna parlamentujan dhe Nisana Isal Dadra gjinë. Kështëna bist lëshgërin tërk lësura Amede u hukumeta AKP re nada shandaja parlamentarin Evropi da dërbasi Bakuri Kurdistan e bëbë. Dhe despeke da zhëbajare Halebe Gjebhet al-Nusra u Ahrar Sham dhe të baranata ha Shekë Maksud a berdawamen u duhë bëtëndi malin valatian të baran kërën kote da valatie ki zhjana khajdas da ja u hejmarak edin zhjë birindar ketëne. Hinçalak vanan zhëta ha Shekë Maksud ja Halebe diar kërën ku Gjebhet al-Nusra u Ahrar Sham ta ha Shekë Maksud bë qekin gran të baran dikin. Haman çalak vanan dana zanin kote enjama të baran e da Ketibeyn Islami da, walatiye ki Kurd, jiyana khajdas da yaw hajmarak dinji birindar ketine. Jaliye ki din va hizin Kurdi diyar kirin, ko dishar Shekë Maksud da, deh çek darin al-Nusra hatin kushtin. Ligundawari Afrini Cebet al-Nusra ve havalbendini ve bargihin hizin Suriye Demokratik bi moşek u topin havni armanş kirin u hajmarek jisharvanin Kurd birindar ketine. Hinçalak vanan ji gundawari Afrini diyar kirin ku Cebet al-Nusra ve havalbendini ve bargihin hizin Suriye Demokratik le gundi Qastel Cendu ye biser nafçeye şire ve va bi hajmarek moşek u topin havni toparan kirin. Haman çalakvanan dana zanin kod anjama toparan da hejmarek jishervanin hizin Suriye Demokratik birindar ketin. Ligundavari Kobani rekhasına Daeshi ya terur ilişi barigehin hizin Suriye Demokratik le der dora bandava teşrine kirin. Le hizin Demokratik bersava on dana u pevçinin tün dınavbara herdu aliyan da der ketin hole. Berdev ki efermi ye hizin Suriye Demokratik Şervan Derviş da zanin ku pevçinin tün dina varawan u çeteyin Daeshe da li derdora benda va tişrini de qabumin. Peşti ku çekdarin Daeshe irişi gundi El Saadin kirin u wanca aliye xova berse va çekdarin Daeshe dan. Şervan da zanin ku da encama şerda hecmarek çeteyin Daeshe kuşti u birindar ketina. Rexistina Daeshe behtiri çelü du girtiyen aşuriyan ku evvel Rojavayı Kurdistan'ı girti bun serbest berdan. Cealiye xova rexistina aşuriyya demokratik de dâxuyaniye kadar agi handiye. Ku çelü du aşuriyen ku le gundin derdura haseke, cealiye Daeshe ve hatı bun girtin hatın serbest berdan. Hecai bir xistinaya ku çatayin Daeshe irişi gundin derdura bacari haseke, yel Rojavayı Kurdistan'ı kuru bun ku behtiri disidu sıv valatiyen aşuri ku dina vanda kesayetin uli dil girti bun. Berdev ki binave hevgirtin nav netebi diyar kiriye ugu hejmarek çeteyn rekhisine Daeshe je ber to parane kim buna moşak inovan kim buna. Berdev ki binave hevgirtin nav netebi Stephen Warren da zanin ku irişin Daeshe ne le dici Daeshe ne an irişin Rusi ne le dici Daeshe ne u derdora nod jisadi je irişin Rusi le dici dijberiye sürine. Warren da zanin ku je ber kim buna çekdarin beyani Daeshe zarokan bedare zure derbasi nav rafi xadike. او گوتیه که داعش روش بروش داویاوه تی و سدام سرکه جبر قلس بونا چکدارن داعشه که تقامنی و آمور لشگری کیم دبن. لباجار تلابید جنوب ارتش ترکی گنم خانه و درگه سینوری ین باجیر به چکن گران تو باران کرن به کو تزیان جانی انجام بدن. Hinçalak vanan ji bajarê Tel Abyadê diyar kirin ku artêşa Tirkiyê genimxane û dergehê sînorî yê bajêr bi çekên doşka armanş kirin bê ku ti ziyanên canî çê bibin. Heman çalak vanan dana zanîn ku rojana artêşa Tirkiyê bajarê Tel Abyadê armanş dike. Li ser mijara koçberên ku li ser sînorê Tirkiyê asamane netewin yekbûyî da zanîn ku ew hevdîtinan bi hikûmeta Tirkiyê re dikin da ku sînor li pêş koçberên ku ji ber tobaranê û şer reviyana vegin.
جیگره سکرتر گشتی نتوان یک بوی جان ایلسون دازانین که او به این رایدار ترکیه را رونشتین دا که دری سینوری لپیشی 100,000 کشبری که جبر شر و توپارانه جگندوار حلب رویانه وکن دا که کاربن آلی کارین مروواهی بگهن نوان لحین اردوغان لسر نافچه آرام تکزدکه و تانها سینور لپیش همان کشبران گرتی مایه. وزارت دروای امریکی را گهاندیه که ایرشین ترکی لدیج یکینین پاراسانا گل یپگه کارنوان لدیج ریخسنا داعش پشدکه و دا خوازه خواج ترکیه نوکر که ایرشین خواه لدیج کردان را وستینه در رجاوه کردستانی. هرگولیم بیتر دوی را پورید. ایرشین ترکیه لدیج بارگه هن یکینین پاراسانا گل رجاوه کردستانی. باندور برنگ کینینی لسرتکوشین و هولدان امریکا بودو ماهی کرن ریخستنا تروریست یا داعش لسوریه دکه. لسروان ایرشان جارکدن وزارت دروی یا امریکی دخواز جی ترکیه کرده که اپراسیون خواه لدیجی یپگی به در آوستاندن. هروسا جیگری بردف که وزارت دروی یا امریکی مارک تونارد دخویان یکی در آگهاند او گود مجی ترکیه را زلال کریه که او دلن راحتی آوی در باره هبونه یپگی لسر سینور پیمدکنه لدوی که تو باران خواه لدیجی خالین یپگی لروجاوا به در آوستاندن. هفدم تونر آنی زمانه که ایرشین ترکیه لدیجی یپگی باندور لسر تکوشین آمه لدیجی ریخستنا تروریست یا داعش لسوریه دکه و اویه کرینا دمه که ام داعش قلس بکن. جه آلیه که دم و ترکی دلن راحتی خو لسر هفریزی یا دنورا شروانین یپگی و امریکای دنیشان کره لی واشنطن جاره کدن تکز کره که باندورا یپگی لدیجی داعش لسوریه پری مزنه. او او تخمین ناکن که تتکلی یپگه به پارتی کارکرین کردستان پککه را یا که لدیجی ترکی اپراسیون هم پکتینن هبن. ده همان دمه ده وزارت دروی یا امریکی جاره کدن دوباره کره که سیاست امریکا نهاتی گوهرتن و جی ترکی را گوت یپگه نوکی پککه یا. جعالی اکیدم و لسر داخویانی انشورمند دا سروک رژیم سوریه بوسینا شابان کوتی دا گوتو بو. یپگه بشک جه ارتش سوریه یا وزارت در و یا امریکی دوی دمه ده نخست برسوی لسر گوتن ان بوسینا شابان بده. لپسپورا که مزن امریکی یه بناو دیوید پولاک که او اندام زانگه واشنطن یا لسر و مجاره گوت. باوری آمن به تو گوتن ان بوسینا شابان تونه یا. او یا راستی اوه باوری آمن به ترای دارک رژیم اسد نایه. او دخوازه او سانیشان بده که رژیم اسد حوالبند کردان او یپگه او تا امریکا یجی. در وار سیاسی دا دسته یا دانوستاندنان در رکبری سوری دا دوه لریاد بایتخت عربستان سعودی جیویان. جیدرین رکبری راگیهاندنه که در جیوین دا پلان آگربست حاطیه گنگشه کرن. هفرزکار دسته یا دانوستاندنان یا رکبری سوری ریاد حجاب راگیهاند که اندام این دسته لسر پیکانین آگربس لحف کرن به مرجن راوستاندن ایرشین روسی و را کرن دور پیچه به سر سویلند. حجاب دیار کریه که لحف کرن که ناو نتوی به آگربس لسوری هیه. جالیه خواه سروک شانده رکبریه بو جنف اسعد الزعبی راگی هندیه که پلان آگربس هی ندیاره. الزعبی ده هف پیوینه که رجنم وانیده دیار کریه که خالین پلان روسی و امریکی درباری راوستاندن شهر سوری هین به تمامی ندیارن. چمکی اولگوری الزعبی ده فروکه روسی ده تو پاران خال و بارگه ارتش آزاد هر وسا نافچه این سویلنده بردوان به و او یک به بحانه که جبهت النصره لوان دوران هیه. الزعبی بانگ لروسیه و لامریکا کریه ده که وی پلان آگربست بهتر شروع بکن. ده همان مجاره دا رژیم اسد ایرو بفرمی پلان آگربست لسوری پجراندیه. آجانس رویترز راگیهاندیه که رژیم اسد جی لسر پلان امریکی و روسی بو آگربست دنابرا آلی شر دا لسوری اری کرد و تیزانین که او پلان ده 27 و مهه دا دست پیه بکه. ده همان دمه دا سروک رژیم بشار الاسد بریار دایا که ده 13 نیسان دا هل بجارتن پارلمانی آنجی مجلس الشعب ورن درخستن. لحیل که دن شانده روسی دنتون یک بوی دا ویتالی ترشکون راگیهاندیه که گوتنین اسد یه داوی نلگوری خواسته که موسکونه.
تروشکن جه روشنامه روسی را دیار کریه که موسکو جه گوترین داوی ین سروک رژیم سوری بشار الاسد درباری خواسته که وی بو بردوامی شر نرازیه. تروشکن اشکره کریه که اگر اسد بیا موسکو نکه در رژیم وی به ریزی جه کریز سوری درکوه. تروشکن او یک جه آنی زمان که موسکو پشتگیریه که مزن جه اسد را پیشکش کریه و او سدم مانا اسد تنها. You can cross the line between پشتی راگی هندنا پروژه اگر بست جهیل امریکا و روسیه و سروک رژیم سوری بشار الاسد راگی هندیه که هل بجارتنا پارلمانتوین سوری دید 13 مه نیسان ای سال دلدار بکوین. دیده ما که شروع تالان گیشتی همی نافچه و دادرین سوری و پارزگه سوری تف گندوار نوی حاطن تالان کرن و نیوی گل سوری کشتی و کشبر بویا سروک رژیم سوری هل بجارترین پارلمان سوری راگه هندیه ده 13 مه نیسان دا و لگوری چافدرین سیاسی که هبونا پروژه که وکوه ده و گوهستن سیاسی و چارسری کریز سوری تک بخه. چار روزن او دشار لسوریه وره راوستاندن او لگوری پلان روسی امریکی با اگربسته لسوریه گوده 27 و مهیده دست پیبه با. پلانا هفبش بانگ لهمو آلیه شردکه جبلی داعش و جبهت النصرة گوشر راوستینن و لگوری خالین اگربسته ده واشنطن و موسکو با پیک آنین بهوره هفریس کاربن و دلگل هفجی زانیاری جهه هبونا داعش و جبهت النصرة به دست بخینن. اف پلان دماوی گلکی گرنگه تاوی گود که و پشتی دما دست پیکا دانوستندن جنیفه یند ناو برا رژیم و رگبریا سوری ده گود 25 و مهیده ده بردوان بن. لیلگوری لبرچاوان تی خویا کرن گو او آگربست دیره لپیش بردوامی دانوستندن دناو برا هر دو آلیان ده وکه و هادی صاحبی این چاره سری ودگرن روژوی. رگبریا سوری بلز عربستان سعودی راگهاند گو او آمدنه دا گوی آگربست پیک بینن لی او بمرجن راوستاندنا ایریشن اسیمانی یین روسی اشکاندنا دور پیچا بسر سویلانده هروها سربست بردانا گرتین لبار رژیمه و تاوی گو او جدا کرنا جبهت النصره جوی آگربست نرازینه لی دستیا بلند یادانوستاندنا درگبریا سوری ده دلخوشی خواه با پیک آنینا و آگربست دیار کرن. جعالی خواه و رژیم بشار الاسد او آگربست بفرمی پجراند و دا دیار کرن گو اوی و آگربست لگوری هفریس کرن روسی پیک بینه و ده بمرجا گو سینورین ترکیه و سوریه باشورن کنترول کرن و چافدیری لیبه با دا گو ترورست در باسی سوریه نبن و پلانه تک نبن لگوری گو تنا رژیم اسد. پلان او تکزی آنونتوی لسر پیک آنینا وی آگربسته به تایبت جعالی روسیا و امریکا و وی یکی ده نیشان گو ایدی وی جاره ده و شر را وسته تاوی گو پلان دمکیه لی هولدانین پیشی تکزی لسر بردوامی و پیک آنینا آگربسته هروها پشت را پیک آنینا و گوهستنا سیاسی و داوی کرنا وی جنگه گو خونا هر سوریه کیه. لملک دن ایرو لباجار برلینه لالمانیا سروک انجمن اجتماعی ابراهیم برو لگل شیور منده نویزگاه انجلا مرکل لمرکل فرانک هارتون جویه برو ده پیوینه کدر لگل اوریت نیوز بحث نوروک خواه به رایدار آلمانی را کریه. دیتنا ما به مکتب مستشاره آلمانی مرکل را دیتنا باش بو گرنگ بو و نرین انجمن اجتماعی کردی گهدار کردن سر روشا سوری سر روشا حریم کردستان سوری جی و پشتی آخفتن لسر وان بابتا اوان خوشید قصد ام نرین خواه بفرهی بگینن پرلمان المانیش بر افتشتانا گرنگ پرلمان المانی باش دزانبه ام جی آنها پروگرامی ما وان سروشی دی دیتنی ما بگلک بر پرسیاری دن بله تماشاوان هجا بابت ناگر بسته لسوریه مکنگه شبکن به میوان خوارج هولی ری دکتر ردوان بعدین ما مستد زنگه ها صلاح دین دا جعالی ساتلیت ولی گل منه دکتر ردوان تو بخیر هاتی و بولتنه ده دمکو پلان اگر بسته تیر را گیهاندن
و مرو خوش دانه لسر آست رجابه کردستانه که تو کس وک جبهة النصرة و داعش ایریش رجابه ناکن و و هر دو آلیجی نبا پندن به آگربسته ده تخمینه تدا و باندورا و پروژه آگربسته لرجابه کردستانه ارینی به یا نینی به دنباش بار باش باوری آمده ایم انجام چی به امجی بشک جو پروسه گشتی گرک ام حزر خو ام پلان خو ام وقت بجی بینین خو لیکن بوی شوی گو ام تشتکی جزست ندن ام بشکی جو پروسه گشتی درک خوندنک زلال هبه همو وان خالن و ریکفتنه گو روسیا و امریکا واجه کرنه و گرک ام زکاربن جی خو لناب وان کسی ایگو امبیشن در نکبن بخسار جوی معمعانی جوی ململانی ام باواکی ورد و باواکی شیا و زور لوجیک دوستی خواه دست نشان بکن او هانی وکه هون زانن او ریکفتن و به پجراندن جالی وان کسی ایگو او سر قبول بکن خالی و ریکفتنه یعنی او کسانی پابند نبین او در کبن در وی پروسیسه کور جید باوری هم دیب اواکی گشتی و قبول بکن و بپجرین یعنی جنی کارن نپجرین دید مینه وک او مترسی ها وک جانبیت اماشه پیکر پیویست اما خواه لالی کسی گو عائل نمینن ام لتنش وان کسی ایگو ماف و آزادیان یانج وقت بجه و ریکفتین نیم نتوی جیب جی دکن لالی وان بین بله دکتر اردوان دوی باره ده مراد خواهد تشکی دینجی پرست که ده هیم واپین سالان ده گلک تشتین وسا پروژه آشتیه لسوری درکتنه جارک رژیم جارک رکبریه پاپندی او پی نکریه داکو او پروژه جارک دنیا تیک بچه هیوی گارانتی چیه که ویجاری و اگر بستا پیکواره و به آوائی که راست راست بجه ببه باوری آمده هیوی و اشقا وک گوتنه کهی گوتنه روسی دبیجی هیوی آداویی به انسان رو دمره یعنی هیوی قد نامره حتی گو جیان ها به هیوی دمینه لی او هیوی آهاری اساسی آگو دویره کفتنه دهی باوری آمده او وک سوربون و وک بیجی او آلیه به ریکفتنه روسیا و امریکا بعینی عزیمه بعینی مسابره بعینی آرازو چون ناو او جی پیشتی وقت بیشن وقت جانب وزانه چندین و چند کور و کوبون و جوین و کنفرانس نبنتوی چه بون و نچون سری باوری آمده او جی بین زخت و فشاره کشا سوری گو ایرو به صد هزار اج حوالاتی سوری لبردری اروپا نه ایرو کشا سوری بو پرچه یک جی کشا وان ولاته ایگو گه وان سوری اند حوینن یعنی لا اروپا زود نماتش تکی بشرتی جوار بو یک کشا نافخه اب کشا گو تکلیفا و ایگو امبیشن ترخاندنا به میلیون پران سر وان دکن نما کارن وقت دت وقت بیجه سرگوه خور با ویژن بو یک شیک وان لسر ماسی ایش بو وان نتنش بو سوریا گارانتی اوید باوری هم دید چطه گو جوان بی و بکنش بونا اف خاله ویره کفتنه نه جیب جیب بی ده تشته که دن داد خوازم شتارا بیجم و گوتو بیج بکم که ردوان هیرو رژیم سوری بحثا وی کهت که کد بیجه ام اری دکن لسر پروژه یا آگر بسته لالیه که دنه جی سروک رژیم بشار الاسد بحثا هل بجارترین پرلمنتوی دکه هبونا پروژه یا هل بجارتین پارلمانتوی نره برینه که لپیش آگر بسته لسوری؟ باوری آمده هر لاینک هر طرفک بپی وان امبیشن قناعات خو بیرو بوچون خو وان برجاندی خو تف دیگره او بو جوان وره ویخ وی هنگاوه وی گاوه کارن دشته کی نو بکن هنه کی زیده تر امبیشن دکاتی گه استقراره که یعنی شرره که هدنه که به رایا نابنتوی بکشینی سر خواه وکی لاینه که پوزیتیو امهین هل بجان دن نامد هی یعنی همو کس دزانه ایگو جنیزیک و جید شوپین زیادتر دزانه گو رفشا سوری نگون جاوش بونا جیب جی کرنا وان هل بجار دنان لی دیسی جی جواره وکن گابا که جبر محلا هل بجار دنه دب داوی هات یعنی مسئله که روتینی گل لک شکلی و گل لک جی داخوا وک بجر جرعا حس کرنه تی دی زیادتر جو واقعیته دکتر ردوان د تشتکی داوود خوازم مشته ناس بکم با
بخوازی نخوازی باندورا ترکیه دشاره ترکیه دشاره سوریه ده هیه اگر که اگر بسته اکواره و ترکیه هل وسته خواد چه بده تخمین راده هیرو که هم دیبینن جا علیه ترکیه و ایریش هری مکه افلین دکیه او اگر بسته و بهیله که ترکیه جی سینوریه خواب پاریزه چکداران چونه حاطنه چکدارن و آلیکاریه چکداران نه که هر بسته آوشتو که خواجی بسر هری من روج آباد را واسینه که عبدو دست خودانی سر و خاله هری حسدار هری آره آزار هری بیش و علم جبو گله کرد ام دزانن داعش و نصرة و همو احرار الشام و نظام جيش الاسلام و غير وان و غير وان بدهان افنابانا شكوهاتن سينور وحيد اي فكري بو جي بين ناف سوري او بون او جي انها دبيجن بمنطقة لوجيكا خواد بيجن چما امريكا جي ست حزار جي بده حزاران كيلومتر تي شهر ولات كي ديد كي جبونا براسنا برجون دي خوانا توي امد دي سينور امد چما حق ما نتن ام و شهري بكن دي جي وان كسي ام بيجن اساي شاما يان جي وك بيجي برجون دي امي نتاوي دي خبن ما ترسي افا بحانا يكي بي قمان كردا هيش يك قلا جي سينور سوري نابتن تركيا حمي كس جي كتت شاش نابب خوندن وك زور زلال و رون وكي تركيا ما بس طبعاً أو كردن نتني بيدنا جور جار يكي نجود جا عندما كسر كرداتا أنا كسر أبا أنا صار زمان بأشكال قوت حتى قو أنا كسر شونا إيرو إدارة بيدا بنا تخمينا مدي وعيني هجر عيني طموح هبا عيني وقت بيجي دخواش بو في كياني كردي هبانا وبيقومان ديسة ببنا أم بيجن أمانج تو باران كرنا تركيا مخابن مرد وقت بيجي جيران خوا دراوسة خوا هلنا بيجي أبا بروسيه كمجوي أم جيران دبي أفجي ببي وقت بيجي حدیک جبو حمو سیاست مداره ما گکارم پی یک رزیا خود دروز بکن کاربن سقلو گرانیا خو پیدا بکن کاربن وقت بجه هنه کی جیبه وقت بجه ترسیا هم قانع بکن ورازی بکن هم جی وقت بجه بزان بن امنا لوق مسائغ انا وقت بعرض بجه چن کن گی بو خوازه شر ما بکو و به محاسبه به شکل خو وقت بجه ایرو چتکی زور زور سرنجراکش و بارکش او وکی دوسر هزی مزن ایگو کلیلا چار سریا سوریا ایرو دست واند روسیا و امریکا جی زور به جدی نزی که کرداد بین ابا جی باوری آمده گارانتیه که گوه ترکا نکر به حد شده بخوازی جی به جی بکن شهری ما کردستان از باجار حولی را دکتر ادوان بادینی ما مستد زنیگه صلاح الدین دا گلکس پاس بوده ما بشداریه و بلتن بردوام تماشوان هجال پشتین ورکی سال وگر چارمین یا پاکرمان بونا نصر الدین برهک